ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الواحد المتكلم الكريم الصادق المدرك المريد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الصلاة والسلام على العبد المؤيد والرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد وحبيب إله العالمين أبي القاسم محمد صلوات وعلى وزيره ومشيره ووصيه ومحافظ سره وناصر نبيه أسد الله الغالب وأنيس النبي في المصائب سيد الأولياء إمام الهدى علي بن أبي طالب أمير المؤمنين صلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. ثم رحمة الله على أحبابهم وأصحابهم وشيعتهم أجمعين، ولعنة الله على أعدائهم ومنكري فضائلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: أنا مدينة العلم وعلي بابها. بلند صلوات۔ لمبی چوڑی میں مجلس نہیں پڑھنی، شاہ صاحب پہنچ ڳئے، اوں توں بعد مولانا عظیم صاحب او وی پہنچ ڳئے۔ تے میں 10 یا 15 منٹ تہاکوں تکلیف ݙیسوں۔ سب توں پہلے دعا ہے خالق کائنات، بحق محمد و آل محمد علیہ الصلوۃ والسلام، تہاݙی ساݙی پرخلوص عبادت اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ کریم اللہ محمد و آل محمد دا صدقہ۔ جناب عبدالمجید خان سرگاݨی دے مرحومین دے درجات بلند فرماوے۔ انہاں دی اے مجلس کوں اپݨی بارگاہ وچ شرف قبولیت عنایت فرماوے۔ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے، انہاں دیاں قبور دے اتے اپݨی کروڑاں رحمتاں برکتاں نازل فرماوے اور انہاں دے گھراں دے اتے اپݨی خصوصی رحمات و برکات دا نزول فرماوے، انہاں کوں ہر قسم ارضی اور آسمانی مصیبتاں کن محفوظ فرمائے، انہاں دے نیک خواہشات جمیلہ دی تکمیل فرماوے۔ کریم اللہ محمد و آل محمد دا صدقہ ملک پاکستان وچ امن استحکام عنایت فرماوے۔ دہشت گردی جیسی لعنت کوں نیست و نابود فرماوے۔ شیعان علی حیدر کرار دے مال و جان و عزت و ناموس دی حفاظت فرماوے۔ امام زمانہ عجل اللہ فرجہ الشریف دے ظہور پرنور دے وچ تعجیل فرماوے۔ ساکوں انہاں دے لشکر دا سچا غلام بݨݨ دی توفیق عنایت فرماوے۔ انہاں دعائیں دی قبولیت واسطے مل کے اچی آواز نال صلوات۔ میں تہاݙے سامݨے قرآن مجید دی مشہور و معروف آیت پڑھی، جس کوں آیت تطہیر آکھا ویندے۔ تقریباً جیڑھے قرآن مجید کوہی پڑھے ہوئے، انہاں کوں وی اے سݨ سݨ کے یاد تھی چکی ہے۔ ݙوجھی میں پیغمبر اکرم دا مشہور فرمان، او پیغمبر جیندے بارے اللہ فرمائے، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ میݙا نبی اس وقت تک نہیں ٻولیندا جب تک میں اللہ دے وحی اس دے اتے نازل نہ تھیوے۔ او نبیاں دا سلطان پیا فرمیندے، انا مدینۃ العلم وعلی بابھا۔ پیغمبر فرمیندے، میں علم دا شہر ہاں، علی اس دا دروازہ ہے۔ رجب دا مہینہ ہے، اڳلے جمعے امام علی علیہ الصلوٰۃ والسلام دی ولادت دی برسات دا دن ہے۔ تاں پیغمبر فرمیندے، انا مدینۃ العلم وعلی بابھا، کہ میں علم دا شہر ہاں، علی اس دا دروازہ ہے۔ یعنی پیغمبر آکھݨا چاہندے، اگر کوئی بندہ میں پیغمبر تک اگر پہنچݨ دی کوشش کرے تاں اوکوں سب توں پہلے علی دے دروازے تے آوݨا پوسی۔ ہک حدیث میں تہاݙی زحمت ݙیواں، ٹائم مختصر ہے۔ بحار الانوار دے وچ علامہ باقر مجلسی علیہ الرحمہ بڑی خوبصورت حدیث بیان فرمائی ہے۔ پیغمبر اکرم فرمیندن، مولا علی دی امامت و عظمت دے متعلق، فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ پیغمبر اکرم فرمیندن، من جاہد علیا امامتہ، کہ جیڑھا بندہ، من بعدی، جیڑھا بندہ میݙے بعد علی دی امامت اور ولایت دا انکار کرے، فرمیندن، فانما جاحد نبوتی، اس نے میݙی نبوت دا انکار کیتا ہے۔ وت فرمیندن، ومن جاحد نبوتی، جیں میݙی نبوت دا انکار کیتا، فقد جاحد ربوبیتی، اس نے اللہ دی ربوبیت دا انکار کر ݙتا۔ تاں علی دے اتنے فضائل ہن، خود پیغمبر فرمیندن، یا علی، اللہ نے تیکوں ڈھیر سارا عظمتاں عطا کیتے، لیکن کجھ عظمتاں اور فضائل ایسے ہن، توڑی میں سید الانبیاء ہاں، تمام انبیاء دا میں سردار ہاں، لیکن اللہ نے میں او رسول کوں بھی عطا نہیں کیتی۔ فرمایا، یا علی، جیویں اللہ نے تیکوں میں محمد مصطفیٰ جیسا سہرا عطا کیتے، ایویں کہیں نبی کوں اللہ نے اتنا سہرا عطا نہیں کیتا۔ وت فرمایا، اللہ نے جتنے نبی ہن، تمام نبی معصوم ہن، لیکن تمام نبیاں دی ازواج مطہرات معصوم نہیں۔ لیکن فرمایا، یا علی، اللہ نے تیکوں بیوی جیڑھی عطا کیتی ہے، او بھی معصوم ہے۔ جیویں اللہ نے تیکوں بیٹے عطا کیتے، جیڑھے جوانان جنت دے سردار ہن، اوویں بیٹے اللہ نے کسی نبی کوں بھی عطا نہیں فرمائے۔ کتنے خوش نصیب ہیں، اللہ نے پیغمبر توں بعد ساکوں علی دی ولایت دے نال متمسک فرمائے۔ اس ڳالھ پیغمبر اکرم دا فرمان ہے، مشہور فرمان ہے، انی تارک فیکم الثقلین کتاب اللہ و عترتی اہل بیتی ما ان تمسکتم بہما لن تضلوا بعدی ابدا، کہ میں تہاݙے درمیان وچ ݙو وزنی عظمت آلیاں چیزاں چھوڑ کے ویندا پیاں۔ ہک اللہ دا قرآن ہے اور دوسری میری اہل بیت ہے، علی توں گھن کے امام زمانہ تک۔ اگر انہاں دے نال تہاݙا تمسک رہیا، متمسک رہے، لفظ تاکید استعمال فرمایا، لن تضلوا بعدی ابدا، وت تساں میرے بعد ہرگز گمراہ نہ تھیسو۔ تاں خداوند عالم تہاکوں ساکوں علی دی ولایت دے نال مزید متمسک مضبوطی رکھݨ دی توفیق عنایت فرماوے۔ بڑا ہی ٻیا خوبصورت فرمان مولا علی دا۔ فرمیندن، علی جیویں میری ولایت و امامت دے اتے خوش تھیندے، سچا میرا محب میری اطاعت کریندے ہوئے وی خوش تھیندے۔ ݙیکھو، علی کوں تمام پہلو دے وچ ݙیکھو، علی دی فضیلتاں دے پہاڑ ہن۔ مختصر جیہاں جملہ ہے، جس امام دی ولادت ݙیکھ گھنو اللہ دے گھر وچ اور شہادت وی ݙیکھ گھنو اللہ دے گھر وچ، او کتنی عظمت دا مالک ہوسی۔ لیکن اتنی خوبصورت زندگی گزاری کہ فرمایا، فزت برب الکعبہ، شہادت دے وقت کہ رب کعبہ دی قسم ہے، علی کامیاب تھی ڳئے۔ تے علی والا موت کوں ݙردا نہیں، فتمنوا الموت ان کنتم صادقین۔ جیڑھے مومن ہوندن، متقی ہوندن اور موت دی تمنا رکھدن، اللہ فرمیندے، اگر تساں سچے ہوئے تاں موت دی تمنا کرو۔ تاں بہرحال، علی دے منݨ والا علی دی اطاعت کریندے ہوئے نظر آندے۔ مسجد دے متعلق، عبادت خدا دے متعلق حضرت علی دی کتنی عبادت دے نال عشق ہے۔ جنگ صفین ہے غالباً، جو گھمسان دی جنگ ہے۔ ہک صحابی پچھدے، آہدے، مولا تساں ولا ولا آسمان دی طرف ݙیہدے وے۔ فرمایا، ہاں، میں ایݙی ݙیہدا پیاں کہ نماز دا اول وقت داخل نہیں پیا تھیندا۔ کہ مولا اتنی بڑی عجیب و کیفیت جنگ ہے، صورت حال ایسی تاں نہیں۔ او اپݨے ذہن دے نال فرمایا، اگر ایݙی اول وقت وچ نماز نہ پڑھی تاں وت جنگ ہے کس واسطے؟ اس کا خوبصورت جملہ فرما کہ المؤمن فی المسجد کالسمک فی الماء، مومن مسجد دے نال ایویں محبت رکھدے جیویں مچھلی پاݨی دے نال محبت رکھدی ہے۔ المنافق فی المسجد کالطیر فی القفص، منافق مسجد وچ عبادت وچ ایویں اپݨے آپ کوں تنگی محسوس کریندے، پریشان تھیندے، جیویں پرندہ پنجرے دے وچ بند تھی ویندے تے او پریشان ہوندے۔ تاں خداوند عالم تہاکوں ساکوں سیرت معصومین علیہ الصلوۃ والسلام نصیب فرماوے۔ تبرکاً مسائل دے جملے، اس دین دی ساکوں قدر کرݨی چاہیدی ہے، جیندے اتے علی دیاں دھیاں نے اپݨی چادر قربان کیتی ہے۔ میں علماء کوں سݨے اور کتب دے وچ بھی پڑھے کہ مدینہ توں گھن کے تے کربلا تک جتنا اہل بیت دے اتے ظلم تھئے، اتنا ظلم 10 محرم توں بعد اہل بیت دے مرداں دے اتے نہیں تھیا جتنا بیویاں دے اتے ظلم تھئے۔ شام دیاں جیڑھے قیداں نبھا کے جناب زینب کبریٰ نانے دی مزار تے آئی ہے، چند ݙکھے ویݨ کیتے نس۔ نانے دی مزار تے آ کے جیڑھا ویݨ کیتے سی، او بی بی نے بڑا عجیب ہے۔ بی بی ہکل مار کے آہدی ہے، السلام علیک یا جدہ۔ نانا، میں زینب دا سلام ہووی۔ نانا، میں ݙسݨ آئی آں، میں حسین مرا آئی آں۔ علامہ قبلہ حسین بجاڑا مرحوم اپݨی کتاب وچ لکھے اور پڑھدے رہندے ہیں، جݙاں شام دیاں قیداں نبھا کے علی دی دھی نانے دی قبر تے آئی ہے، قبر دے سراندوں ہک کھجور دا درخت ہئی، بی بی نے ان کے آ کے پیشانی ٹھیکی ہے۔ ہک مومن فرمایا، اے قبلہ، جݙاں تھکا ہویا مسافر آندے، او اپݨی کنڈ لیندے، علی دی دھی پیشانی کیوں ٹیکی ہے؟ قبلہ رو کے فرمایا ہی، کنڈ او لیندے جیندی کنڈ سلامت ہووے۔ ایہا وجہ ہے جو رو کے آہدی ہے، نانا، غیر محرم نہ ہوویں ہا، میں زینب تیکوں کنڈ تے نشان ݙکھاواں ہا۔ نانا، میکوں بھراواں دے قاتل مریندے رہین، میکوں پتراں دے قاتل مریندے رہین۔ ݙوجھا جملہ بڑا ݙکھا آکھیس، بی بی رو کے آہدی، نانا، عیوننا مجروحۃ۔ نانا، دھیاں اتنیاں رنے نی جو اکھیں زخمی ہو ڳئین۔ ایہا توجہ ہے جݙاں سجاد شام دیاں قیداں نبھا کے وطن تے ولے، کھاݨا آوے ہا رت ودھ ونڄے ہا، پاݨی آوے ہا کربلا دو منہ پھر ونڄے ہا۔ منہال آہدے، مولا، اتنا جو روندے ہو، شہادت تہاݙا ورثہ نہیں۔ امام فرمیندن، منہال، تیں انصاف نہیں کیتا۔ اللہ دا قرآن آہدے، وابیضت عیناہ من الحزن۔ یعقوب دا ہک یوسف نکڑا ہا۔ اللہ دا نبی محبت یوسف دے وچ اکھیں سفید کر ٻیٹھا ہا۔ ذرا آپ انصاف نال ݙسا، کربلا دی زمین تے میݙے کتنے یوسف خون وچ غلطان تھئین۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، نانا، قلوبنا مکروہۃ، نانا، دھیاں اتنا ماتم کیتے جو سینے زخمی ہو ڳئین۔ چھوٹی اولاد آلیو، چوتھا جملہ بڑا ݙکھا کیتے، آہدی ہے، نانا، اطفالنا مذبوحۃ، نانا، ساݙے چھوٹے چھوٹے ٻال وی ذبح ہو ڳئین۔ ٻیا ویݨ کر کے آہدی ہے، نانا، رجالنا مقتولۃ، ساݙے مرد مارے ڳئین۔ نانے دی قبر توں اٹھ کے جیڑھے بی بی ماں دی قبر تے آئی ہے، دستور زمانے شریف دھیاں دا دستور ہوندے، اپݨے ساہورے گھر جتنے اوکھیاں ہوون، جیڑھے ماں دی قبر تے آسن، سارے ݙکھ اپݨی ماں کوں ݙسیسن۔ جیڑھے ماں دی قبر تے آئی ہے، ہکل مار کے آہدی، اماں، قبر توں ٻاہر آ، میݙی حالت ݙیکھ۔ اماں توں وی دربار ڳئی ہاویں، میں وی دربار ڳئی ہاں، لیکن تیݙے تے میݙے ونڄݨ اچ بڑا فرق ہے۔ اماں توں صحابی دے دربار اچ ڳئی ہاویں، میں شرابی دے دربار اچ ڳئی ہاں۔ اماں جݙاں توں ڳئی ہاویں تیݙے سر تے چادر ہئی، جݙاں میں ڳئی ہاں میݙے سر تے چادر کوئی نہیں۔ وت ویݨ کر کے آہدی، اماں جݙاں توں ڳئی ہاویں تیݙے نال چھوٹے چھوٹے حسنین ہن، جݙاں میں ڳئی ہم میݙے نال پتراں دے قاتل ہن، میݙے نال اکبر دا قاتل ہئی، میݙے نال غازی دا قاتل ہئی۔ وت ویݨ کر کے آہدی، اماں تیکوں ہک تعزیہ نہ لڳا ہا، توں سڄے ہتھ نال تسبیح ناویں پڑھ سڳدی۔ میݙی حالت ݙیکھ، میں کربلا توں گھن تک شام تک تعزیہ میں جھلیندی رہی ہاں۔ میں آہدی رہی ہاں، حیا کرو ہا، میں تہاݙے نبی دی دھی ہاں۔ اللهم لعنة الله على القوم الظالمين.